بلوچستان اسمبلی ءَ ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ صوبہ ءِ وسائل دگرانی دست ءَ انت، بلوچستان کیس ءِ دیمپانی کنگ نوں المی انت۔ آئی ءَ گوشتگ کہ صوبہ ءِ بلوچستان ءَ ہچ وڑیں لین ءُ گیس نیست انت، چوشکہ صوبہ ءِ ہرچ ءُ درچ 930 ارب کلدار انت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ فرمان ءِ سرا 15 سال ءَ چہ خیبر پختونخوا ءِ بیگواہیں شہری ہارون محمد ءِ اغوا ءِ مقدمہ کے پی پولیس ءَ پیسرگیں کمانڈنٹ مسعود اسکاؤٹس کرنل مجاہد حسین ءِ ہلاف درج کتگ۔ بیگواہیں شہری ہارون محمد بازیابی ءِ درخواست جسٹس میاں گل حسن ءَ گوش داشتگ، چوشکہ اے نیام ءَ آمدگس ءَ گوشگ بوتگ کہ جمرود پولیس اسٹیشن ءَ 2009 ءَ ویل ءِ مقدمہ 15 سال ءَ پد درج کنگ بوتگ۔ ڈپٹی اٹارنی جنرل ءَ ایف I R ءِ کاپی اسلام آباد ہائی کورٹ ءَ جم داتگ۔ بلوچستان ءِ مچھ جیل ءَ 24 کلاک ءَ پد ہم لین بحال نہ بوتگ انت۔ سپرنٹنڈنٹ جیل ءَ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءَ نمدی دیم داتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ مچھ جیل ءِ لین برگ ءَ چہ سیکورٹی خدشات گیش بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ ترندیں گرما چہ قیدیاں ہیٹ سٹروک ءِ خطرہ انت۔ سپرنٹنڈنٹ مچھ جیل ءَ گوشتگ کہ الیکٹرانک تندور ءِ بندش ءَ چہ 550 قیدیانی نان جوڑ کنگ جنجالانی دیمپانی انت۔ آئی ءَ گوشتگ کہ لین نہ بیگ ءَ چہ شپ ءَ جیل ءَ سی سی ٹی وی کیمرہ کار نہ کنگ ءَ انت ءُ 21 اپریل 2005 ءَ نو قیدی لین ءِ بند بوگ ءِ سبب جستگ انت۔ ضلع بلوچستان کوہلو ءِ صوبائی اسمبلی ءِ حلقہ پی بی 9 ءَ ہپت پولنگ اسٹیشنزاں دوبر بوتگیں پولنگ ءِ غیر سرکاری ءُ غیر حتمی آسر دیما اتکگ انت۔ ریٹرننگ افسر ءِ ردا نون لیگ ءِ نواب چنگیز مری کلی وڑا 7147 ووٹ زرتگ انت ءُ سوبمند بوتگ، چوشکہ پیپلز پارٹی ءِ میر نصیب اللہ مری 6197 ووٹ زرتگ انت ءُ دومی نمبر ءَ اتکگ۔ ہمے وڑا میر نصیب اللہ مری ءِ آسر رد کتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ آسراں الیکشن کمیشن، سپریم کورٹ ءُ ایدگہ فورم ءَ چیلنج کناں۔ میر نصیب اللہ مری ءَ بہتام جتگ کہ پولنگ اسٹیشنز ءَ مئے پولنگ ایجنٹس نندگ ءَ نئیشتگ انت۔ پنجگور ءُ آئی ءِ کش گوراں کلگ ءِ نادراہی ءَ جاہ جتگ۔ بنشون ءِ ردا پنجگور ءُ آئی ءِ کش گوراں کلگ ءِ نادراہی ءَ مزنیں کچے ءَ مردم اثرمند کتگ انت۔ سرکاری نادراہ جاہ ءَ دوا ءُ درمان ءِ قلت ءِ سبب ءَ شہری جنجالانی دیمپانی کنگ ءَ انت، چوشکہ ہما کلگ کہ یک مردمے ءَ چہ دومی مردم ءَ سر روت ءُ آئی ءِ بنجل نہ بوگ ءِ سبب ءَ اے نادراہی شنگ بوہان انت۔ حکومت بلوچستان ءَ لوٹی کہ مرض ءِ علاج ءِ واستہ گامگیج بزوری۔ سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ اولی حج فلائٹ ءَ چہ 324 حاجی کوئٹہ ءَ سر بوتگ انت۔ اے ایس I F ءِ ردا سعودی عرب ءَ چہ بلوچستان ءِ حاجیانی آیگ بندات بوتگ۔ کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءَ آیوکیں حجاج ءَ جی ایم پی آئی اے بلوچستان عبدالغفار ءَ وش اتک کتگ انت۔ حج آپریشن 10 جولائی ءَ دوبرجاہ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ پیپلز ریپبلک آف چائنا ہم منصب کیو آئی یانجن ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک چین ءِ سیادی، سیکورٹی امور، قانون نافذ کنوکیں ادارہانی واستہ چین ءِ تعاون ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔ محسن نقوی ءُ ہم منصب ءَ ٹریننگ ءُ جوانیں آلات ءُ ٹیکنالوجی ءِ کارمرز ءِ درگت ءَ ہم گفتگو کتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن آمدگس ءَ بانی پی ٹی I ءُ اے دگہ پارٹی قیادت ءِ سرا آزادی مارچ ءِ درگت ءَ تھانہ آپیار ءَ درج دو مقدمانی درخواست ءِ بریت ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ درخواست بریت ءِ سرا سماعت جوڈیشل مجسٹریٹ یاسر محمود ءَ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل سردار مسروق ءُ آمنہ علی ءَ بانی پی ٹی I Shah محمود قریشی ءُ فیصل جاوید ءِ درخواست ءِ بریت ءِ سرا دلیل سرجم کتگ انت۔ سردار مسروق ایڈووکیٹ ءَ وتی دلیل ءَ گوشتگ کہ ایف I R ءَ مجاز اتھارٹی ءِ نیمگ ءَ چہ درج کنگ بوتگ۔ یکشل ءَ پیٹرول ءِ نہاد ءَ کمی ءَ پد 1 جولائی ءَ چہ پیٹرول ءُ ڈیزل ءِ نہاد ءَ 7 بگر داں 8 کلدار 1 لیٹر ءِ گیشی ءِ تخمین اِنت۔ نہاد ءَ گیشی ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ گیشی اِنت۔ بنشون ءِ رد ءَ گوستگیں 15 روچانی نیام ءَ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد ءَ 4.4 ءُ 5.5 ڈالر فی بیرل ودی بوتگ۔ انوگیں ٹیکس ریٹس ءِ بن ءِ سرا پیٹرول ءِ نہاد ءَ 7 کلدار ءُ ڈیزل ءِ نہاد ءَ 8.5 کلدار ءِ گیشی ءِ تخمینہ جتگ۔ چوشکہ اے وھد ءَ پیٹرول ءِ 1 لیٹر ءِ نہاد 258.16 کلدار اِنت ءُ ڈیزل 267.8 کلدار 1 لیٹر اِنت۔ ڈیرہ بگٹی ءَ طوفانی ہئورانی سبب ءَ ہار ءِ جاور ودی بوتگ۔ P D M a rescue operation برجاہ اِنت۔ ترندیں ہئورانی سبب ءَ اثرمندیں مردم محفوظ جاہ ءَ برگ بوتگ اَنت۔ لوگ ءِ چھت ءُ دیوار کپگ ءَ چہ مردم ٹپی بوتگ اَنت، چوشکہ نادراہ جاہ ءَ برگ بوتگ اَنت۔ ضلع انتظامیہ ءُ پی ڈی ایم اے جاور ہالاں چار ءُ ٹپاس کنگ ءَ اِنت۔ پی ڈی ایم اے نیمگ ءَ چہ ڈیرہ بگٹی ءِ اثرمندیں دمگاں امدادی سامان، ورد ءُ وراک، دوا ءُ درمان ءُ میڈیکل ٹیم راہ دئیگ بوتگ۔ کراچی ءَ زری گوات بند بوگ ءَ چہ گٹ ءُ ترندیں گرم برجاہ اِنت۔ ایدھی فاؤنڈیشن ءِ ردا گوستگیں روچ ءَ 127 جون ایدھی ءِ سردخانہ ءَ آرگ بوتگ اَنت، چوشکہ 25 جون ءَ 141 جون سردخانہ ءَ آرگ بوتگ اَنت۔ ایدھی فاؤنڈیشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں اعداد ءُ شمار ءِ ردا 24 جون ءَ 135 جون، ہمے وڑا 23 جون ءَ 144 مردم ءِ جون سردخانہ ءَ آرگ بوتگ اَنت۔ 22 جون ءَ 90 مردمانی جون آرگ بوتگ اَنت۔ ایدھی فاؤنڈیشن ءِ ربالکار ءِ ردا 21 جون ءَ 79 مردم ءِ جون غسل خانہ ءُ کفن ءِ واستہ آرگ بوتگ اَنت۔